قل للذين كفروا إن ينتهوا يغفر لهم ما قد سلف وإن يعودوا فقد مضت سنة الأولين۔ بگوش کافراں کہ اگاں آ بس بکننت، گڑا بخشگ بنت آیانی گوستگیں گناہ دراہ۔ و اگاں پدا ہنچش کننت، گڑا گوستگ و شتگ راہ پیسریگینانی۔ اے آیت ءِ تہا کافراں شوق دیگ بیگا ایں کہ اگاں آ کفرا ویل بکننت، یل بکننت و اسلام ءَ بزیرنت، گڑا کفر ءِ حالتا آیانی کتگیں گناہ درو بخشگ و پہل کنگ باں۔ انچو کہ یک حدیثے تہا کیت کہ ان الاسلام یہدم ما قبلہ، کہ اسلام پیسرگیں دراہیں گناہاں گار کنت۔ صحیح مسلم، کتاب الایمان۔ و دگہ حدیثے تہا فرمان انت، ہر کسا کہ گوں اسلام قبول کنگا نیکی راہ و رہبند گچین کت، آئی جاہلیت و کافری حالت کتگیں عملانی سرا گرفت نبی۔ و ہر کسا کہ گوں اسلام قبول کنگا بدی رہبند گچین کت، آئی پیسرگیں و رندگیں دراہیں عملانی سرا گرفت بی۔ صحیح مسلم۔ بزاں اگاں کافری رہبندش ویل نہ کت، یل نہ کو، گڑا چہ پیسریگیں کافراں بے حال مہ باں کہ وہدے کہ آیاں پیغمبر دروگبند کتاں، گڑا اللہ ءَ چون عذاب داتاں۔ اے پیمینانی آسر پہ بن نیست و نابودی انت۔ وقاتلوهم حتى لا تكون فتنة ويكون الدين كله لله فإن انتهوا فإن الله بما يعملون بصير۔ و جنگ بکنت گوں آیاں داں ہما وہدا کہ پشت مکپیت ہچ فساد و ببیت حکم دروہ اللہ ءِ۔ نی اگاں آ بس بکننت، گڑا بے شک کہ اللہ آیانی کاراں گندگا ایں۔ چہ فتنہ ءَ مراد کفر و شرک ایں۔ بزاں تا ہما وہدا گوں کافراں جہاد بکنت کہ شرک و کفر پہک گار ببی و دین اسلام آدگہ دراہیں ردیں دینانی سرا گیش ببی۔ بزاں وہدے کہ آیاں کافری راہ و رہبند ویل کت و سرظاہرا اسلامش زرت، گڑا شما آیانی خلافا جنگ مکنئے۔ پشت کپت آیانی دل ءِ ہبر کہ آ پہ دل صدق مسلمان بتگاں یا نہ، ایشی فکرا مکنیت۔ اے چیز اللہ ءِ دستا انت۔ آ انسان ءِ ظاہرین و چیرین درستاں زانت۔ وَإِن تَوَلَّوْا فَاعْلَمُوا أَنَّ اللَّهَ مَوْلَاكُمْ نِعْمَ الْمَوْلَى وَنِعْمَ النَّصِيرُ۔ و اگاں دیمش تاب داتنت، گڑا زبر بزانت کہ اللہ شمئے دوست انت، چونیں جوانیں دوستے و چونیں جوانیں مددگارے۔ بزاں شمئے دژمنانی مقابلہ ءَ شمئے کمک کنوک، مدد کنوک و ہمبراہ اللہ انت کہ آ چہ ہر کسا مستر و زوراورتر انت۔